न जाने कहां से आते हैं। मैं सोचता हूं न जाने कहां से आते हैं हमारे बीच जमाने कहां से आते हैं। मैं शहर वाला सही तू तो गांव वाली है तुम्हें बहाने बनाने कहां से आते हैं। इस मेरे सर हरुण दा रिक्वेस्ट का चार शिक्षे ओ तो से पदरी ने से बख्शे सर हरुण درانه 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 خلق سپکی گی چه پس پکو پس گرزی دا
دکام دکم کم بدبختے بدر دجاڑم چھے سوکر ظلمی کی پٹو پکو پسے گرزی دکام دکم کم بدبختے بدر دوائیم چھے سوکر ظلمی کی پٹو پکو پسے گرزی او سالا کبھی جرگا کبھی ہونڈی کی تندرنا سالا کبھی جرگا کبھی غنڈی کی تندرونا سوک جالا جوڑوی چرتا پا ڈکو پسے گرزی دخپل پسینوں کے بغرز ادرونا واری سابر لے ونے شوے دیکھو رکو پسے گرزی ایسا رکھ بیٹھے ہوں گے جو عشق کے پہر سے گزر رہے ہوں گے لیکن عشق کا کامیاب ہونا ضروری نہیں ہے اتنا میں آپ کو بتا دوں مخامہ دا کمار ہوندے یو کس دے زمان فختے مخامہ دا کمار ہوندے یو کس دے زمان فختے تو نورت کسے سکوے کو بس دے زمان فختے مخامہ دا کمار ہوندے یو کس دے زمان فختے تو نورت کسے سکوے کو بس دے زمان فختے چیخ بل میشی چیخ بل یشم دانا دا زمان وسکے چیخپل میں شی چیخپل یشم دانہ دا زما وسکے ملگر و زما دمرا پورے وستے زما پختے تا جسم چی پا یو زائی کے راٹول دے ہم دا خدا تا جسم چی پا یو زائی کے راٹول دے ہم دا خدا دا زلو چی پا دا جسم کے تس نس دے زما پختے ممتازہ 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 ما گلاب دے ور لگلے چی پختے ممتازہ را لگلے و پس دے زما پختے یو شہر گا لے کہوں ویچی دے تو دیمین دا سپیشل ناکشہ دو اے تو دیمین دا سپیشل ناکشہ دو دا چھ پملا میں دے سینڈل ناکشہ دو پھر کہیں ایسا نہ ہو کہ ایسی قسم ایسے واسے واقعات اور برنما ہو جائے تو آپ کو پھر پچھتاوا پڑے آپ بے شک انجائے کر لے میں حد درجہ کوشش کروں گا کہ آپ یہاں پہ رہے ہیں آپ یہاں پہ رہے ہیں اور وہ بھی زندہ اور سلامت رہے ہیں آج کہیں جا کے مجھے پتہ چلا کہ آپ اتنے سینسیٹیو ہیں نہیں آپ مزاج والے لیں تو ایک بات کہوں دا کینٹ مارکٹ شوے دے 80 پدور شے 70 پدور شے دعا باسینہ دارے دل دعا باسینہ دوے دل میرے لی میرے انشاہ تا سامان ہوئے وار بیا دا بانیسی پہ ایک دور شتا سیوی چھے زنے زنے بے جذبت شد بے دا سارا اوکر یو جیرا و بریت و دا وریزی واقع شاہ رو کر گئے چکو کھا پیر ہوتے یو شایو یا دنے جوڑ شو بیا پا دا باس شا نوستو بے چیر دا وڑ لی دلائی ہو خوچی ویچے جار دے شد بانی گل باق سوچے تیا نامو نیرو ہو رہے ایکنامکس ڈیپارٹمنٹ کا یہ خاصہ ہے جو انہوں نے آپ جیسے لوگوں کو پیدا کیا ہے خرچہ کم ہوگا انشاءاللہ اور آپ کے لئے یہ بات کہوں سپیشلی آپ کے لئے کہ یہ اچھا ہے کہ آپ پہ مجھ پورے ہیں مکمل ورنہ مجھ کی ایک خاصیت ہے کہ ایک طرف مکمل ہوتی ہے دوسری طرف مکمل نہیں ہوتی جب کنگ سائیڈ سنبھلے گا نا آلوش کی کام دوئی تو اسی حوالے سے میں دے انسان پھلو کر رہا ہے سارا دیتا ہے نو دا دردی سے یو کاف اوڑے رو یو بختاوارو کو خلے یہ کر رہا ہوں جو خلے کر رہا ہوں بچے رہا ہوں گیرون پڑھ لی ہوئی دا میرے لی پچھوک شاں گیرون خار سے دل ایسے خلے کر رہا ہوں والا آدھی گاندور بنی سائے ہو خدا ہوئے چھے لرے سا وہ تے پاؤ گی رشتے سے مطابلی یہ ہوں چھے وہ پیوہ دانا میں وہ پڑا سشکہ دامرا گناہ کو بے میں نے بھی گڑائے دو دا ہوئے چھے ٹولا پیٹی ہے وہ پڑا دیمرا خروپا پلوائے خاکی چھے کا سربودی سکیر ताई जगला पतेर सदा ओ ओ दावराइने ओ वाला दाना मरा दो बंदर का उधर होगा ना
पानी से पछे रिवर्स तो बिया तो कभी छे छेरे से कोई जो सुन के पानी तरह मन हो गना वे जे मना उठरा फुलो को टेटल पे देरी नहीं बोली आउ ना तो ये आप कुछ की बजे के आप साउंड माइंडेड है आप टेक है टेक यही देर मैं आपका वक्त जाया करना नहीं चाहता आपके बहुत सारे हम यहाँ पे होंगे वक्त मिला तो फिर बात करेंगे ठीक सर मतलब अगर आप मेरे साथ नहीं है अगर होता तो शायरी होती तो मैं आपको यकीनन सुना देता हम आए हैं इसलिए कि आपको कुछ सुनाए लेकिन है नहीं कि मजा लिया शायरी काफी वक्तों से हाँ अलबत्त घर में है लेकिन अफसोस के नाए नहीं और सबर में जड़न न कभी ख न कभी सबर में जड़न न कभी ख न कभी कार में मजर न कभी ख न कभी ओ चाचे वद कड़ी थी बदिए कड़े ओ सोचे वद न कभी ख न कभी सिमट ना सका कभी जिंदगी का पहलाव कभी भी खत्म हमें आशिकी नहीं होना सिमट ना सका कभी जिंदगी का पहलाव कभी भी खत्म हमें आशिकी नहीं होता निकल ही आती है कोई ना कोई गुंजाइश कभी किसी का प्यार आखिरी नहीं होता सो वेलकम हरून खान।